روز صبح جو هڪڙي ڪلهڻ ڳوٺ سڄي مان شيڻا ميڙي، پنهنجي گهر جي چلهه دکائي، ٻچڙن جي لاء چانهه ڪري ٿي. ٻچڙا چلهه جي ٻاهريان ويهي ڌرتي تي ڪي ليڪا پائي، ماني ماندي راند رهن ٿا. منهنجي ماني تنهنجي ماني، ماني رب جي، ماني سڀ جي. منهنجي ماني تنهنجي ماني، ماني رب جي، ماني سڀ جي. ماني جي آ رب جي پوء. ماني جي آ رب جي پوء، ماني جي آ سڀ جي پوء. پاڻ بکيا ڇو آهيون جڳ ۾. ليڪن ليڪن ۾ هو پنهنجي ڳوٺ سڄي جو نقشو ٺاهي، ماني جو ٿا پير کڻن. اوڀر طرف وڏيري جو گهر، اتر کان هڪ مندر آهي. اوڀر طرف وڏيري جو گهر، اتر کان هڪ مندر آهي، اولهه کان جامع مسجد، مرشد جي درگاهه ڏکڻ کان. روز هلي ٿو لنگر جاٿي، پاڻ پليت جڳن کان آهيون. پاڻ پليت جڳن کان آهيون، مرشد جا هي خاص خليفا لنگر بدران لٺيون ڏيندا. ساڳئي دڳ سان اڳتي وڌندي مسجد جي در وٽ پڄن ٿا. مسجد جي اندر ويٺل ملا ڏسندي هڪڙي رڙ ڪري ٿو. ڪونه ڏسو ٿا ڪافر شورا، مسجد آهي گهر خدا جو. مسجد آهي گهر خدا جو، توهان ست پيڙهيا ڪافر، مشرڪ آهيو، منڪر آهيو، جلدي پنهنجا پيرو ڊاهيو. پش ڪتابين کين ڏيان مان ٻارن اڀ ڏي ڏسندي سوچيو، يا رب! ڇا هي تنهنجو گهر آهي يا ملان جو؟ ساڳيو پير کڻي هو پهتا مندر جي دروازي تي. مندر ۾ پرساد هلي پيو. اندران هڪڙو ٻائو آيو در تي بيهي کين چوي ٿو، ڇوڙي ڇورا روز اچو ٿا نيچ ڪمينا چور ۽ ٺڳلا، مورتين تي پاتل سونا زيور آهن، سي چورائڻ آيا آهيو؟ هاڻ ڀڄو ٿا يا ٿاڻي تي مان فون ڪيان؟ ساڳيو پير کڻي هو پهتا عاليشان وڏيري جي گهر. گهر جي در تي بيٺل واٺا دڙڪا ڏيئي موٽائين ٿا. ڇڙٻون سهندي ٻارن سوچيو، ماني پاڻ کي ملڻي ناهي. ها پر هڪ طريقو آهي. ماني پاڻ کي ملڻي ناهي پر ها هڪ طريقو آهي، وڙهندي ماني وٺڻي پوندي. پاڻ ته آهيون هيڻا ماڻهو، ويڙهه وڙهڻ لاء آ ست ضروري. ست جي لاء آ ڀت ضروري. ٻارن جون سڀ ڳالهيون ٻڌندي جيجل ليڪن کي ڊاهيندي ٻارن کي ڳل لائي ٿي. ماني جي هن راند سڄيء ۾ ماني آخر هارائي ٿي. بک ٻچن کي کائي ٿي. بک ٻچن کي کائي ٿي.